دوستو، میں محمد صہیب ہاشم تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل صہیبی ولاگ۔ اڄ دا ولاگ ساݙا ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ سب توں پہلے جئیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک کرے تاکہ جیڑھی میں ویڈیو بݨاواں او تہاݙے کن پہنچدی رہوے۔ تے جیڑھے لوگ فیس بک تے ݙیہدے پئن میکوں، تے او ہی میݙے فیس بک پیج کوں فالو کرن تاکہ میݙیاں ویڈیو اوندے تک پہنچدیاں رہون۔ اڄ دا ساݙا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ اڄ دے ولاگ وچ پتہ نہیں میݙا بھرا پتہ نہیں گھاہ کپ ڳئے یا نہ۔ اگر کپ کے رکھ ڳیا ہوسی، او ڈھوݨا پوسی گھاہ تے وݙا کوئی اوکھا کم ہے۔ پہلے ݙیہدے ہیں اُݙے، اُݙے اگر او تھیا پیا ہوسی، گھاہ کپا پیا ہوسی تاں وت اتھاؤں ڈھوݨا پوسی، اے تھوڑا دور تھی ویندا نا۔ تے اتھاں تاں کونی کپا پیا، اتھاں ݙٹھا ہی میں، لیکن اتھاں کپا کونا پیا ہے۔ اُݙے ویندے پئے، پتہ نہیں کپا پئے۔ اوئے یار، گھاہ تاں کپا پئے، گھاہ کپا پئے، وت مشین تے واہݨا پوسی، اتوں کپڑا چیسوں تے ولا گھاہ ڈھوسوں۔ سکولوں ولوں سدھا کم پئے ویندن، گھاہ ڈھووے صہیبیا۔ اے ݙیکھو، ایݙا گھاہ پیا وے۔ یکا ڈھوݨا ہے صہیبی، کلھے۔ کیویں ڈھوواں؟ ہائے۔ تھک وینا، ݙیکھ، میݙی قد چھوٹی جئی ہے۔ قد ودھدی نہیں پئی۔ ہݨ نویں اٹھویں چڑھݨ والا۔ قد ہݨ ودھدی نہیں پئی۔ گھاہ ڈھو ڈھو، گھاہ ڈھویں۔ کل بھرا کوں آکھا تاں ہامی بھئی، میݙے کول توں گھاہ نہ ڈھوایا کر، میں تیکوں مال کوں پاݨی پلا ݙیساں۔ ہݨ پتہ نہیں سمجھ نہیں آندی کیا کراں، گھاہ ڈھوواں یا مال کوں پاݨی پلاواں۔ تے اڄ چلو ویندے ویندے تہاکوں کوئی شعر سݨا ݙیواں، سرائیکی شعر۔ اچھا۔ ساݙی مٹھڑی ٻولی کھنڈ وانگوں، ساݙی خاص زبان سرائیکی ہے۔ ساکوں عشق ہے نال سرائیکی دے، ساݙی بے شک شان سرائیکی ہے۔ ساݙی روہی یار سرائیکی ہے، ساݙا تھل دا ماݨ سرائیکی ہے، اساں صہیبی لوگ سرائیکی ہیں، ساݙی بس پہچاݨ سرائیکی ہے۔ تہاکوں شعر سݨ کے بڑی چس آ ڳئی ہوسی، لیکن ہݨ اساں ویندے پئے ہیں یا کپڑا چیسوں یا مال کوں پاݨی پلاسوں۔ میݙا تاں روح آہدا پیا مال کوں پاݨی پلا، بلکہ بعد گھاہ ڈھووݨے پئے۔ مال کوں پاݨی آپے بھرا آسی، او پلیسی۔ ہݨ اساں ویندے پئے ہیں مال کوں او کپڑا چاوݨ، مشین توں کپڑا چیسوں تے ولا گھاہ ڈھوسوں، اوئے ہوئے، بڑا ٹائم لڳ ویسی۔ لیکن ہم نے ہار نہیں مانی۔ بھاویں مونڈھے ݙکھی ونڄن، واتی اساں گھاہ ضرور ڈھوݨا ہے۔ تے سیلفی سٹک نال ویڈیو بݨاوݨ تے بڑا مزہ آندا ہے۔ دل آہدے بس سیلفی سٹک ہووے، بس ویڈیو بݨاواں ودا، پوری دیوار بݨاواں ودا ویڈیو۔ بڑی وکھری چس۔ ہوں، ہم جا رہے ہیں، چلو تہاکوں اردو سݨاواں پئی، اردو، اردو دی ڳالھ کریں۔ چلو بس، او سرائیکی ٹھیک ہے۔ اساں ہݨ چیندے پئے ہیں مشین توں کپڑا۔ اے چا گھدا تے اساں کپڑا تے ہݨ اساں ویندے پئے ہیں گھاہ چاوݨ۔ ݙیکھو ہݨ گھاہ چاوݨ ویساں تے بڑا میکوں ٹائم لڳسی۔ ولا اساں اتھاں نیٹ تے کھیسوں، سامݨے نیٹ لڳا کھڑا ہے۔ اے تاں کھیسوں، وکھری چس آسی۔ شور شرابہ ہوسی، چس آندی ہے جیڑھے بس بڑا کھد آیا ہے۔ وکھریاں چساں آئیاں۔ دیہاتاں دے ماحول، وکھرے ماحول۔ اچھا، ہݨ اساں ٹرے ویندے ہیں کہ کرݨ گھاہ چاوݨ۔ چلو، تہاکوں ہک شاکر دا شعر سݨا ݙینا۔ اچھا۔ کجھ عرصہ اندھے چور طرح اوکوں پیار کریندے رہ ڳئے سے۔ کئی سال ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے سے۔ وت موقع محل دی تاڑ دے وچ کجھ وقت ونڄیندے رہ ڳئے سے۔ سی وی کھٹ کوں شاکر چٹ ڳئی اے، اساں واݨ وٹیندے رہ ڳئے سے۔ بڑے مزیدار شعر شاکر شجاع آبادی۔ گڈ۔ ہݨ چاوݨا پوسی گھاہ تے ہݨ وت صہیبی دے مونڈھے ہی درد کرے۔ ودن ہݨے نا۔ جیڑھے گھاہ چیسی تے ولا کیا آکھے دی۔ گھاہ یہ ظلم کی انتہا ہو گئی۔ ظلم کی انتہا ہو گئی۔ ہمیں ابھی کپڑا بچھانا پڑے گا۔ یار، روح ہی نہیں آہدا گھاہ ڈھووݨ دے۔ کیا کراں؟ ہائے، اتھاں آوے کیمرہ چس آندی۔ چلو اچھا، ہݨ ڈھوݨا تاں ہے۔ روح تاں آہدا پئے مال کوں پاݨی پلاؤں، لیکن بس گھاہ تاں ہݨ ڈھوݨا ہی ڈھوݨا۔ اساں وچھا گھدا ہݨ کپڑا VIP کر کے۔ ہݨ ڈھو، پہلے اے آلے تھٻی چیسوں، ولا اݙے تھٻیاں پئین، او ہی چیسوں۔ بڑا کم ہے، بڑا کم ہے، بڑا کم۔ کوئی ٻال ہن، سرینہہ کپی وین، میکوں لڳدا تاں ایویں۔ نہ، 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 نہ۔ کوئی بھایا نہ چھا، اساں اپݨا دھوں، مݨوں ڈھوڑا بوتی گھا، گھا۔ اے ݙیکھو، ایویں کپڑیاں تے گھا رکھیندے، تے جب چھیپی کے مونڈھے ݙکھن، تو بڑا افسوس ہوتا ہے، بڑا افسوس۔ اسے ادھر رکھو۔ ہݨ وی آئی پی ہے۔ بس ہم ولاگ بند کر رہے ہیں۔ میں ابھی گھا ڈھو رہا ہوں، میں تھوڑا سا مصروف ہوں۔ ولاگ بند، اللہ حافظ۔